جیڑھے قرآن کوں چھوڑے سے، ول نظریات دے عقائد دے وچ گڑبڑ تھئی ہے، ول کفر دے فتوے لڳن، ول او اوکوں چنڳا نہیں سمجھدا، او اوکوں چنڳا نہیں سمجھدا، او اوندے بارے خیال فاسدہ رکھدے، او اوندے بارے نظریات غلیظہ رکھدے، او آہدے یہ درست نہیں ہے، یہ درست نہیں ہے۔ قرآن پڑھو، قرآن دا مطالعہ کرو۔ رب کائنات نے کلام مجید دے اندر محمد مصطفیٰ دی زبان مطہرہ توں اکھوایا، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ سوہݨا، انہاں کوں آکھو چا، جیڑھی تہاݙے اتے محنت کیتی ہے، اے تہاکوں جہنم دے گڑھے توں چھک کے جنت والے پاسے داخل فرمایا، تہاکوں ایمان دی روشنی ݙتی ہے، ایمان دی حلاوت ݙتی ہے، تہاکوں سوہݨا سوہݨا کردار تہاݙا بݨایا، تہاکوں ݙسایا کہ چیز کیا ہے، تہاکوں توحید دا پرچار کیتا۔ اے ساری جیڑھی محنت کیتی ہے، اے تساں لوک میکوں پتھر مریندے رہ ڳئے وے۔ میں محمد ول وی دعاواں دے ہتھ چیندا رہ ڳیا۔ ہر میدان کارزار دے اندر، بازاراں ڳلیاں دے اندر، کوچے دے اندر، مسجد دے محراب تے ہکو ہی زبان تے جملہ ہا، اللہم اغفر لی امتی، اللہم اغفر لی امتی، مالک میری امت دی بخشش فرماویں۔ اے ساریاں محنتاں، ساریاں کاوشاں، ایندا کوئی بدل نہیں منگدا، ایندا کوئی اجر نہیں منگدا، ایندا کوئی ریوارڈ نہیں منگدا۔ میکوں جاہ و جلال دی ضرورت وی نہ ہئی، کوئی شہنشاہیت دی ضرورت وی، کوئی ریوارڈ، کوئی بدلہ نہیں منگدا۔ الا المودۃ فی القربیٰ، ہکو ہی بدلہ تے ہکو ہی ریوارڈ، میرے قریبیاں دے نال مودت کرائے، میرے قریبیاں دے نال مودت کرائے۔ محبت نہیں، مودت۔ جیکوں سمجھ آندی پئی ہو، سبحان اللہ۔ محبت ٻئی چیز ہے، مودت ٻئی چیز ہے۔ محبت ٻئی شے ہے، مودت ٻئی شے ہے۔ ایکوں ہک بزرگ بڑے احسن انداز دے نال سمجھایا کہ مودت کیا ہے، محبت کیا ہے۔ میں آسان فہم زبان دے اندر سمجھاوݨا چاہنا، تساں توجہ چا کرو۔ مودت کیا شے ہے، محبت کیا شے ہے۔ لجپال آقا فرمایا، محبت نہیں، مودت کرائے میرے قریبیاں دے نال۔ قریبیاں کوں، چادر تطہیر دے وارثاں کوں سمجھݨ واسطے نبی رحمت دی ہک حدیث مبارکہ، جامع حدیث مبارکہ، جئیں کائنات عالم دے اندر ہر جگہ تے نبی رحمت دے چادر تطہیر دے وارث ݙسائے، اہل بیت عظام ݙسائے۔ میرے پاک محمد مصطفیٰ، لجپال آقا چادر اوڑھی ہوئی ہے، کملی اوڑھی ہوئی ہے۔ ترتیب دے اندر اگر فرق آ ونڄے، میکوں معافی چا ݙیواہے، لیکن جیڑھی میں ترتیب پڑھی، میں ہوندے مطابق چا ڳالھ کرینا۔ ترتیب، میرے پاک محمد مصطفیٰ نبی رحمت دی کچاری دے اندر امام حسن پاک آئے، حضور چادر دے وچ لکایا۔ جیکوں سمجھ آئی ہوئے، سبحان اللہ۔ امام حسن پاک آئے، چادر دے وچ لکایا۔ امام حسین پاک، میں پہلے عرض کیتی ہے، ترتیب دے اندر اگر میرے کول غلطی تھی ونڄے، تساں ہی معاف کرائے، رب بھی معاف کرے۔ احباب ذی وقار، اے ایسے معاملات ہن، نفوس قدسیہ دی ڳالھ ایسی ڳالھ ہے کہ زباناں کوں تالے لاوݨے پوندن، ݙیکھݨا پوندے، شعور دی منزل دے اتے قدم رکھݨا پوندے۔ احباب، اے او جگہ ہے، او مقام ہے جتھے الفاظ الیندے ہوئے، الفاظ ٻولیندے ہوئے، احسن الفاظ دا چݨاؤ کرݨا پوندے۔ امام حسن پاک آئے، حضور چادر اچ چھپایا۔ امام حسین پاک آئے، حضور چادر اچ چھپایا۔ بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا، سلام اللہ علیہا، بی بی سیݨ آئے، آپ چادر دے اندر چھپایا۔ علی المرتضیٰ سرکار آئے، آپ چادر دے اندر چھپایا۔ نبی رحمت چادر اپݨے اتے کیتی ہوئی۔ اے چار نفوس قدسیہ بشمول حضور دی ذات، جیکوں آکھا ویندے پنج تن پاک۔ جیکوں سمجھ آئی ہو، سبحان اللہ چا۔ اے نفوس قدسیہ چادر دے اندر آئے۔ میرے پاک محمد مصطفیٰ دعا دے ہتھ چاتے، اللہ دی کچاری دے اندر، رب دی پاک بارگاہ دے اندر نبی رحمت اپݨی زبان رسالت توں الایا۔ یادگار جملے، قیامت تک باقی رہوݨ والے، قیامت تک ڈائریکشن درست تے سمت درست ݙساوݨ والے۔ میرے پاک محمد مصطفیٰ اللہ دی کچاری دے اندر عرض کیتی ہے، اللہم ہؤلاء اہل بیتی، اللہم ہؤلاء اہل بیتی۔ میرا مولا، میرے اہل بیت ہی ہے نہیں۔ اللہم ہؤلاء اہل بیتی، میرے اہل بیت ہی ہے نہیں۔ میں انہاں کوں پیار کرینا، مولا توں انہاں کوں پیار کرے۔ میں گیلانی سید ہاں، ایݙے ڈھلے نعریاں دا میں قائل نہیں۔ احباب، محمد عربی دا جیڑھا نوکر تے غلام ہے نا، اوندی زبان تے حضور دا ناں آوے، سینہ کشادہ تھی ویندے۔ اے ساکوں گرداباں دے وچ پھسا ݙتا ڳئے تے اساں اپݨی شعور کوں استعمال ہی نہیں کیتا۔ اپݨے اساں فہم و فراست دے ادراک کوں استعمال ہی نہیں کیتا۔ کاش استعمال کروں ہا تاں کوئی جدائی کائنا ہئی، کاش استعمال کروں ہا تے کوئی ݙوجھی رائے کائنا ہئی۔ حضور دا ناں ہووے، مکتب فکر کہیں ہووے، کہیں مکتب فکر نال تعلق رکھݨ والا ہووے، اوئے دل دے اندر خوشی دی لہر دوڑدی ہے، ایمان کوں حلاوت تے تازگی ملدی ہے۔ ہتھ بلند کر کے آکھو، یا رسول اللہ۔ ایندے کول مطلب، یا رسول اللہ۔ ایندے کول مطلب، یا رسول اللہ۔ اے دھرتی گواہ تھی ڳئی، اے زمین دے ذرات گواہ تھی ڳئے، اے جگہ گواہ تھی ڳئی۔ آقا جتنے ٻیٹھن تہاݙے ناں توں ٹھرݨ والے ٻیٹھن۔ میرے پاک محمد مصطفیٰ نبی رحمت اللہ دی کچہری اچ عرض کیتی ہے، مولا، میرے اہل بیت ہنی، میں انہاں نال پیار کرینداں، توں انہاں نال پیار کریں۔ تے اڳلا جملہ تیرے میرے واسطے مشعل راہ ہے، تیرے میرے واسطے صراط مستقیم ہے، تیرے میرے واسطے راہ ہدایت ہے۔ میں انہاں نال پیار کرینداں، توں انہاں نال پیار کریں۔ ول جیڑھا انہاں نال پیار کرے، دیکھو سمجھ آئی ہووے، سبحان اللہ۔ ول جیڑھا انہاں نال پیار کرے، مالک توں ہی انہاں نال پیار۔ ہر جگہ دے اُتے آکھا ڳیا کہ اللہ نال محبت کرو، اللہ دی بندگی دا حق ادا کرو، اللہ دی عبادت کرو، اللہ دی کچہری دے اندر عجز و انکساری نال، عاجزی نال اپݨی جبین جھکاؤ، لیکن چادر تطہیر دے وارثاں دا مقام ݙیکھو۔ میرے پاک محمد مصطفیٰ اللہ دی بارگاہ اچ عرض و نیاز پیش کیتی ہے، مالک جیڑھا انہاں نال پیار کرے، ول توں ہی انہاں نال پیار کرے۔ مودت تے محبت دا فرق سمجھا کے تے ڳالھ کوں مکمل چا کرینے ہیں، توجہ چا کریسو۔ پاݨی دے اندر مختلف جانور رہندن، بہائم رہندن پاݨی دے اندر، کچھوا، کچھو کما، اے پاݨی دے اندر رہندے، مچھلی، اے وی پاݨی دے اندر رہندی ہے، مینڈک، ڈڈو، ݙیݙر، اے وی پاݨی دے اندر رہندے۔ بزرگاں مثال سمجھائی اے، توجہ چا کریسو۔ آپ فرمیندن جیڑھا اے کچھوا ہے نا کچھوا، ایکوں پاݨی نال محبت ہے، مودت نہیں۔ دیکھو سمجھ آئی ہووے، سبحان اللہ۔ کچھوے کوں، کچھو کمے کوں پاݨی دے نال محبت ہے، مودت نہیں۔ مطلب کیا ہے؟ پاݨی اچ راہوے خوش راہندے، پاݨی اچ راہوے خوش راہندے، خشکی تے آوے خوش نہیں راہندا، لیکن مردا نہیں، زندہ راہندے، جیندا راہندے، کیونکہ پاݨی دے نال ہئی محبت، مودت نہ ہئی۔ ایویں مینڈک ہے، ݙیݙر ہے، پاݨی دے اندر راہوے خوش راہندے، لیکن خشکی تے آوے زندہ راہندے، مردا نہیں، کیونکہ پاݨی دے نال مودت نہیں، محبت ہے۔ تے ہک اے مچھلی، فش، اے مچھی، ایکوں پاݨی دے نال ہے مودت۔ پاݨی اچ راہندی ہے تاں زندہ راہندی ہے، پاݨی توں ٻاہر آندی ہے تاں مر ویندی ہے۔ حضور فرمایا، میرے اہل بیت نال محبت نہیں، مودت کرائے۔ انہاں دا عشق دل اچ ہووے تاں زندہ ہیوے۔ انہاں دی محبت دل دے اندر ہووے تاں زندہ ہیوے۔ او انہاں دا عشق دل دے اندر ہے تاں زندہ ہیوے۔ اگر انہاں دی محبت دل چوں غائب تھی ڳئی، ول اے ساتھ آندے پن مردہ ہیوے۔ ول زندگی کینی، ول جیندے نہیں ودے۔ ایں واسطے فرمایا، محبت نہیں، مودت کرائے، انہاں دے نال تعلق قائم رکھائے، مضبوط تعلق رکھائے۔ اے دائمی تے ابدی تعلق، ایسا تعلق ہووے کہ انہاں دی محبت تے یاد دل دے اندر ہے، ول تہاݙا ضمیر زندہ ہے، ادراک زندہ ہے، شعور زندہ ہے، تہاݙا ایمان زندہ ہے۔ اگر انہاں دی محبت دل چوں خارج تھی ڳئی ہے، ول لاش تاں بݨے ودے ہیوے، ساہواں تاں آندے پن لیکن ضمیر زندہ نہیں، ول تہاݙا شعور زندہ نہیں، ول تہاݙا ادراک زندہ نہیں، حتیٰ کہ ول تہاݙا ایمان ہی زندہ نہیں۔